سلام تخاتلتي مدب ايكي درويد كمي تنيحكم لما عنتي حانت فيديو حزولكم متيلكم ابناي لما عنتي فيديونا هذين اقدست زخونا حموشت نقرات كريئكم مالتي ام موبايلنا نتكملن حموشت اقدست نقرات مالتي سلازي بقدت انا بنقبلكم اتا قداميتي اب زخونا كفال ناي موبايلنا زوم مغبار مالتي كمتي اب فوتو زوم نغبرو ويكا اب فيديو ندار انا زوم نغبرو ابو كوموخا اب موبايلنا اب نابنت اب سكرين زي خمتي لا خلا زوم مغبار مالتي اب زخونا كفال مالتي سلازي كمي غيرنا كم نغبرو خريكم مجمريا ناب سيتينغ كناتينا دحريو انت حتى قرب نورد مالتي ام موداتا تحتي accessibility زبلالو مالتي ابزي ويكا مركبت ابيكم اب سيرش مغبري accessibility كم صحافو مالتي حراي اب accessibility اتينا ابزي visibility and enhancement زبلالو ناتي ابو خاطي ناتكم جن magnification and gesture زبل الحرام تيلكم انا قالي الموبايل سلازمتيو ابو تو مالتي magnification and gesture زبل كم زب صحف زرايكم زلو ابو خطاتو تخليكم مالتي انا بزي visibility enhancement زبل اتي دحريو ابز تحت مسوردكو magnification زبلالو مالتي سلازي ابزي اينا خنات مالتي حراي بز قداميتي triple tap screen to magnify زبلالو او حنساب نسكت دحريو نزي triple tap off اندي زلو on كنغبرينا مالتي حراي on غيري يلوخو مالتي ابز بتحتي بزرزر اطاقمو صحيفلكم الله امبيكم كتقملو تخليكم تا بحفشا كن تطاقما سلسته غيزي نزي سكرين كا مالتي دغاغيم كا قلاطيفكا سلسته غيزي تاب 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 تغبر مالتي ويكا تنكف تبلو مالتي نابنت انا بزي حج سلسته غيزي خبلاي سلازي زوم غير اللي يالو مالتي خم درايكم سلازي خم داغبركو لعل تحت خيدي خيلي مالتي نغوني خيد مزدلغن كلت اصابعي كتقمالن مالتي كمزي غيره بخلت اصابعي يسحبو مالتي بحانت اصابع انت خوينا يسرحني مالتي نلعل تحت ግን بحانت اصابع نغبرن خلينا مالتي እንደገና خنملسو اندحر ادلينا ወይ كان زوم ኮይን ዘሎ خنطفو اندحر دلينا سلسته غيزي اقلاطيفنا تاب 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 نغبر مالتي زي اون غبر ماليسا سلازي خمس غيرنا زوم ان كنغبر نخلينا اب زخون خفال ناي موبايل مالتي نابنت اب زوالا كوم غيرنا كله مالتي اب وال بيبر ولا بزدغه وصي هون كم غير كاز سلسته غيزي زوم كتكبرو تخليها مالتي هراي تخالي تخا ناي زخون فوتو باك جراوند والحنت ابلكيشن داونلود كي جبرنا زخون نجر كي دمسسنا باك جراوند ناي فوتونا بحنساب ابو كله زاليلنا مالتي ازي قليلن بطقام زخون مسارحيو سلازي اذن هنغبر اب جوجل كروم كناتينا اب جوجل كروم اتينا بز سيرش مغبري remove.bg لنا كمز زرايكم زلو اوكي نبلو جو نبلو يكا ري خمس غير خمس علنايو ابزي ابلود تبل زلا سماياوي تحبر غيرنا زلو نا انصوتا سلازي كابزلو نا فوتوتات حنت نمرص مالتي تازي دلنا فوتو نمرص نابنت زي امري صلو خاني شعود داني بلا بزلا علي صافزلا هراي ابلود يغبرالو نجيب ريموف باك جراوند غير لي كمز غيرم صيوالو مالتي ترايكم تدالا تي كل ነገር አሊዩ تسب تراي امصي لي ያለው مالتي ስለዚህ ዳውንሎድ ትበላ ሰማያዊቲ ዳውንሎድ ንብላ مالتي شو ዳውንሎድ ትገብር مالتي حراي تاسالسي تخا بزي زخونه قطرن كيتفلطنا مدوال مالتي زخونه سين كارد يدلينانيو قطرونا يدلني مالتي ايراني تقطر مالتي ስለዚህ اذن هنغبر واي فاي كونيكشن ወይ انترنت كونيكشن كدلينا مالتي قديمنا نا جوجل كروم ناتو شعو اب جوجل كروم جلوب فون يلانتحف جلوب فون كم زرايكم زلو جلوب فون يلانتحفنا تا قداميتي جلوب فون تبل زلا مس ارما امطيلنا لو نا اوكي نبلا مالتي هراي كمزي تحت قرب مسولدنا ابزي كول زبلالو ابزا كول نسقط مالتي هراي ابزي قرب تحت نورد مالتي
ስለዚ ኣብዚ ኢንተር ፎን ናምበር ዝብል ዘሎ ኣብዚኣ እታ ንደልያ ስልክ ቁፅሪ የእቲና ሰእተና ኣብዚ ኸ I am not a robot ዝብል ዘሎ ንዑ ሓንሳብ ንፀቕጦ ማለት እዩ ድሕሪ ራይት ምስ በለና እታ ቁፅሪ የእቲና ምድዋል ጥራይ ማለት እዩ ነቲ ንድውለሉ ዘለና ሰብ ከዓ ዝኾነ ዓይነት ስልክ ቁፅሪ ኣይረኣዮኒ ማለት እዩ ኮኔክሽን ዋይፋይ ጥራይ ዘድልየልና ብሰዓት እዚ ኢለኩም ኣለኹ ሓራይ እታ ራብዒቲ ከዓ ኮንትሮል ኣክቲቪቲ ማለት እዩ እዚኣ መብዛሕትኡ ግዜ ወይ ከዓ ብዝበለፀ ንስድራ ወይ ድማ ንወለዲኣ ትጠቅም ምክንያቱ ደቅና እንታይ ይገብሩ ወይ ድማ ሙሉእ መዓልታ ሞባይሎም እንታይ ክገብሩ ውዒሎም ክንፈልጥ እንተደኣ ደሊና በዚኣ ተጠቂምና ኣብ ሞባይሎም ማለት እዩ ሞባይሎም ክንሕዛ ኣለና ኣቐዲምና ኣብ ሞባይሎም ኣቲና ከምዛ ዘርእየኩም ክንገብር ንኽእል ኢና ማለት እዩ ሓራይ ኣቐዲምና ናብ ጉግል ክሮም ክንከይድ ኢና ኣብ ጉግል ክሮም ኣቲና ብሰርች መግበሪ myactivity.google.com ኢልና ንፅሑፍ ማለት እዩ ሽዑ ጎ ንብሎ ማለት እዩ ሓራይ ብከምዚ መልክዑ ከፍተልና እዩ ማለት እዩ እንታሕት እንዳወረድና ምስ ንኸይድ ኣብዚ እቲ ዝገበርዎ ብምሉኡ ወይ ድማ እቲ በዓል ሞባይል ዝገበሮ ብምሉኡ ዝርዝር ከምፃልና ይብዚ ማለት እዩ ንኣብነት ኣብዚ ግሎብ ፎን ዝብል ኣሎ ኣብ ጉግል ኣትዮም ከምዚ ሰርች ገይሮም ነይሮም ፕሌይ ስቶር ወይ ዩቲዩብ ኣትዮም ተጠቂሞም ነይሮም ዝብል ኣብዚ ብምሉእ ዝርዝር ኣምፂልያ ኣሎ ማለት እዩ ስለዚ ናይቲ ሰብ እንታይ እንተገብር ከም ዝበዓለ ኣብዚ ኣቲና ኩሉ ክንሪኦ ንኽእል ኢና ማለት እዩ ሓራይ ሓምሸይቲ ብጉግል ክሮም መንገዲ ጌርና ፋይላትና ኣክሰስ ምግባር ወይ ከዓ ምጥቃም ወይ ድማ ኣብ ፋይልና ዘሎ ፎቶታትና ይኹን ቪድዮታትና ይኹን ዝኾነ ዓይነት ፋይል ዘሎ ብጉግል ክሮም ኣቲና ምርኣይ ማለት እዩ መብዛሕትኡ ግዜ መብዛሕትኡ ሰብ እንታይ ዝገብር ካብ ኣፕሊኬሽን ዳውንሎድ ገይሩ ነቲ ጌለሪ ንፎቶ ገለ ወይ ቪድዮታቱ ብምሉእ ይቁልፎ ማለት እዩ ወይ ከዓ ሎክ ይገብሮ ስለዚ ንዑ ቀሊብካ ጥራይ እኹል ኣይኮነን ማለት እዩ ምክንያቱ ጉግል ክሮም እንተደኣ ኣለቶ እቲ ሰብ ናይ ግድንካ ኣለዎ እዩ ማለት እዩ ምክንያቱ ጉግል ክሮም ኣብ ኩለን ሞባይል እየን ዘለዋ ስለዚ ብጉግል ክሮም ኣቢሉ ናብ ፋይል ማናጀር ከኣትዩ ኩሉ ፋይልካ ክሪኦ ይኽእል እዩ ማለት እዩ ንኣብነት እዚ ከመይ ገይሩ እዩ ዝኸውን ኣብ ጉግል ክሮም ኣቲና ፋይል ኢልና ኮሎም ንገብር ሽዑ 3// ንገብር SD ካርድ ኢልና ንፅሕፍ ማለት እዩ ሽዑ ጎ ንብላ ሓራይ ከምዚ መልክዑ ገይሩ ከፍተልና እዩ ከምዚ ገይሩ ምስ ከፈቶ ኣብቲ ዘለዎ ወይ ከዓ ኣብቲ ፎልደራት ኣቲና ኩሉ ክንፍትሾ ንኽእል ኢና ማለት እዩ በዚ መንገዲ ክንሪኦ ንኽእል ኢና ማለት እዩ ንኣብነት ኣብ ካሜራ ዝሰኣሎ እንድሕር ደልየ ኣብዚ DCIM ዝብል ዘሎ ኣቴ ኣብ ካሜራ ይኹን ወይ ከዓ ኣብ ስክሪንሾት ዘሎ ንኣብነት ስክሪንሾት ኣቴ እዚ ኩሉ ሕጂ ፎቶታት ስክሪንሾት ዝተሰኣለ እዩ ማለት እዩ ስለዚ ኣቴ ክሪኦ ይኽእል እየ ማለት እዩ ትንክፍቶ ቢልኩሞ ክኸፍቶ እዩ ቪድዮ ወይ ድማ እቲ ዝኾነ ፋይል ባዕሉ ማለት እዩ ከምዚ ገይሮም ኣትዮም ክሪእዎ ይኽእል እዩ ማለት እዩ ወይ ከዓ ኣብ ዳውንሎድ ዝብል እንድሕር ኣቴ ኣብዚ ዳውንሎድ ዝብል ዘሎ ብምሉእ ኣቴ እንታይ ከም ዘሎ ክሪኦ ይኽእል እየ ማለት እዩ ስለዚ ብጉግል ክሮም ብከምዚ መንገዲ ከዓ ፋይል ማናጀርና ክንጥቀመሉ ንኽእል ኢና ማለት እዩ ሓራይ ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚኣ ትመስል ነይራ እታ ቪድዮ እንተፈቲኹማ ላይክ ግበሩለይ ከምኡ ድማ ኣነ ፅቡቕ ስራሕ ክቕፅሎን ተስፋ ክገብርን ሳብስክራይብ እውን ግበሩለይ ማለት እዩ ኣብ ዝመፅእ ቪድዮ ክሳብ ንራኸብ ሰላም